بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو جناب؟ تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین، اور پروگرام وسیب دے رنگ گھن کے حاضر خدمت ہاں جناب۔ اور اج ساڈے نال جیہڑی شخصیت موجود ہن، اج جیہڑے فنکار نال تہاڈی اساں ملاقات کرویندے پئے ہیں، ساڈے سرائیکی وسیب دا او آرٹسٹ، او فنکار کہ جیکوں کامیڈی کنگ سڈا ویندا ہے، جیکوں ہاسیاں دی پنڈ سڈا ویندا ہے۔ تہاڈی ملاقات کروینے جناب ماجد مون صاحب دے نال۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے وے رضوان بھائی، طبیعتاں خوش باش ہے؟ جی، اللہ دا احسان ماجد بھائی، تساں سناؤ، کیا حال چال ہے؟ جی، میں ٹھیک ہاں، کیویں آئے وے؟ بس سر، اج ساڈا موڈ ہے تہاڈا انٹرویو کروں جھوک ٹی وی دے اُتے اور پروگرام وسیب دے رنگ، کیونکہ تساں ساڈے رنگ ہی وے، تساں ساڈے پھل ہی وے، او پھل ہی وے کہ جنہاں دی خوشبو قیامت تک مہکدی رہندی ہے۔ آمین، آمین، اللہ کرے ایویں رنگ پھیلدے رہسن۔ تہاڈا چینل چنگا ویندا پئے، میں ایکوں ڈٹھے، میرے کوں بڑا پسند ہے، تساں بڑا کمرشل کم کریندے وے۔ اچھا، کھادا پیتا گھٹ کرو، منہ ودھدا آندے، لوگاں دی تنخواہ ودھدی ہے، تہاڈا منہ ودھدا آندے، خود ایندے اُتے کنٹرول کرو۔ ماجد بھائی، گال اے کہ تساں بالکل اے ناظرین، اے ساکوں کھلواون دی خاطر، کیونکہ میں تہاکوں دسیا کہ کامیڈی کنگ، کامیڈی کنگ اونکوں آہدن جیہڑا ہر لمحات، پتہ نہیں ماجد بھائی جس ٹائم سمدن تے اوں ٹائم وی دنیا کھلدی ہوسی۔ بس ایویں اساں تاں جمے ہی کھلواون واسطے ہیں لوگاں کوں، اساں تاں جمدے دائی کوں کھلوا ڈتا ہی۔ اچھا۔ میں آکھیا میں آپ آندا پیا، توں کون ہے اگوں آون والی؟ جی ہزاروں ہوندے ایویں کہہ کے نکلے گئے۔ کیا بات ہے۔ جی۔ اچھا ماجد بھائی، ماشاءاللہ تہاڈا ایک سرائیکی وسیب دے وچ بلکہ سارے پورے پاکستان دے اندر ایک بڑا نام ہے۔ جی، جی۔ اور یقیناً تساں بڑی ساری محنت کریندے پئے وے، اپنے کم دے نال بڑی محبت کریندے وے۔ اچھا، سارے ناظرین تہاڈے کولوں ایہہ جاننا چاہندے نے کہ تساں مطلب کتنے عرصے توں ایکٹنگ دے نال وابستہ ہی وے؟ تقریباً وی 20، 22 سال تھی گئے ایکٹنگ کریندے کریندے۔ حادثاتی طور تے آرٹسٹ بنے وے یا تہاکوں ذاتی طور تے شوق آہی؟ بس میرے خیال میں بس شروع دا ایویں شیطانیاں کریندا، بس ایویں کریندے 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 ول تھیٹر تک پہنچ گیا، ول ٹی وی تک پہنچ گیا، ول سرائیکی فلم تک پہنچ گیا، بس ول پھیتے پھیتے کر ڈتے نے۔ ایہہ پھیتے پھیتے کیا ہے بھائی جان؟ بس ایہہ جیویں پھیتی پھیتی نہیں ہوندی، ہاں۔ ایویں کوئی شے ایویں ایکسیڈنٹ تھئی ہے تے ملیا میٹ تھی گئی، اوکوں آہدن یار او گاڑی والا تاں پھیتا پھیتا کر گئے، پھیتی پھیتی کر گئے، اوہا پھیتی پھیتی۔ ماشاءاللہ، تساں اتنے عرصے توں کم کریندے پئے وے، تساں کتنی اک سرائیکی فلم وچ کم کیتا ہو؟ تقریباً میں 20، 25 فلماں وچ کم کیتے سرائیکی فلم وچ۔ میری مشہور فلم عاشق پھوتی، ول او بئی فلم پہاج ڈو رناں آلی، دیگڑی سر اچ لگدی، اللہ معاف، ڈو شادیاں نہ کرے، پھیتا پھیتا تھی ویندے بندے دا۔ اچھا، عاشق پھوتی تہاڈا بڑا اک کریکٹر، بڑا اک بہت اچھا کریکٹر، یقیناً میں خود ڈٹھا ہے۔ اور میں اپنی فیملی چ بہہ کے ڈٹھی او فلم، میں خود کھلدا رہیا کہ عاشق پھوتی بڑا اچھا کردار ہے، اونکوں لوگاں نے کاپی کرن دی وی کوشش کیتی ہے۔ اور اچھا ماجد بھائی، اک بئی چیز ہے کہ تہاڈے کافی ایسے جملے ہن، تہاڈی کافی ایسیاں گالھیں ہن جنہاں کوں لوگ کاپی کرنا کوشش تے کریندے لیکن کر نہیں سکدے۔ تساں کیا سمجھدے وے؟ میرے کوں خوشی تھیندی، ہاں، کاپی کرے تاں کوئی اچھے طریقے نال کرے، برا کرے تاں ول میرے کوں افسوس لگدے، یار میرے گالھیں خراب کریندا کھڑے، لیکن اگر اچھا کرے تاں میں اوکوں شاباش وی ڈیندا، اوکوں انعام وی ڈیندا کہ توں بھاویں میرا کم کیتی لیکن اچھا کیتی، میں خوش ہاں، او خوش تھی ویندے۔ اچھا ماجد بھائی، تساں ایہہ دسیسو کہ تہاڈے استاد محترم کون ہن؟ میرے استاد ڈاکٹر اجمل ملک صاحب، ہیں ٹائم شالیمار لاہور تے ڈائریکٹر ہن او۔ الفلاح تے وی ڈائریکٹر رہ گئے، محفل تے وی ڈائریکٹر، لاہور دے تقریباً تمام تھیٹراں دے او ڈائریکٹر رہ گئے۔ پہلے اساں بہاولپور کٹھے کریندے ہاسے، اوہے میرے کوں ڈرامے اچ گھن آئن، اوہی میرے استاد ہن اور بڑے ٹیلنٹڈ ہن، اللہ انہاں دی زندگی کرے۔ اچھا، تساں کیا سمجھدے وے کہ ایکٹنگ آسان ہے یا مشکل؟ ہاں، آسان ہے یا مشکل؟ بہوں مشکل ہے۔ اللہ اکبر، پھیتا پھیتا تھی ویندے بندہ۔ تساں ذاتی طور تے پاکستان دے کیہڑے ایسے آرٹسٹ توں متاثر ہی وے؟ جیہڑا اچھا کم کرے، اوندے توں متاثر ہے۔ تہاڈا پسندیدہ کوئی آرٹسٹ ہے؟ ہاں، میرا پسندیدہ ایکٹر سہیل احمد صاحب ہے نا، مانس چن ہن، بڑے اچھے اچھے فنکار ہن، ساجن عباس ہے، یعنی ساڈے اپنے ملتان دے وی بڑے اچھے اچھے فنکار ہن، آغا ماجد صاحب ہن، میں بالکل انہاں کوں اپریشیٹ کرینا، بڑا اچھا کم کرینا۔ اچھا ماجد بھائی، اکثر سنن وچ ایہہ آندا ہے کہ فنکار دا اپنا دل خون دے آنسو روندا پیا ہوندا ہے، لیکن عوام کوں کھلویندا کھڑا ہوندا ہے۔ ایہہ گل کتنے پرسنٹ سچی ہے؟ ایندے نال تساں؟ بس تقریباً سچی ہے، لیکن میں خوش خوش رہنا، میرے کوں کدیں کوئی ایہو جیہا مسئلہ کائنی تھیا، بس کوئی خون دے ہنجو کائنی، کجھ کائنی۔ آؤ ڈرامے سٹیج تے چڑھو، پھیتی پھیتی فلودے تے ہو ونجو۔ میں ہمیشہ جناب کوں ڈٹھا ہے، جناب کوں ڈیکھن توں بعد یقیناً میری ذاتی طور تے کھل نہیں رکدی۔ اور ماجد بھائی، میں تہاڈا بہت زیادہ پرستار ہاں۔ اچھا، ایہہ دسیسو کہ جھوک ٹی وی تہاکوں کیسا لگدا ہے؟ جھوک ٹی وی بڑا اچھا ہے، میرے کوں پسند ہے۔ ہیں گل تاں میں آکھیا ہاں تہاکوں میں انٹرویو ڈینا، ہر ٹی وی کوں میں انٹرویو کائنی ڈیندا۔ اچھا۔ میرے کوں تہاڈا اچھا لگے، تہاڈا سیٹنگ اچھی لگی ہے، تہاڈا ہر چیز کمرشل کم کریندے وے، اللہ تہاکوں بئی ترقی ڈیسی۔ آمین۔ ہاں، منہ چھوٹا کرواؤ تھوڑا۔ جی، سوری۔ جی؟ میں آکھیا منہ چھوٹا کرواؤ تھوڑا جیہا۔ اے زیادتی ہے، ویسے اساں تہاڈے کول ٹر کے آئے ہیں۔ نہیں، او تے تساں مہمان دی ایویں خدمت کریندے؟ ڈاکٹر کول دوا گھنن ونجو، مشورہ کائنی ڈیندا؟ اچھا۔ اساں تہاڈے ڈاکٹر ہیں، تھوڑا جیہا منہ یعنی ہن جیہڑے ناظرین میرے نال اتنا پیار کریندے نے، او کیا آکھسن کہ رضوان حسین دا منہ ایڈا وڈا ہے پیا کہ ماجد بھائی اوندے تے جگتاں کھڑا مرے۔ ویسے آپس دی گل ہے، جیویں تساں روٹی، اساں گراں بند، تساں پوری روٹی دا نوالا، ایویں روٹی ویندی ہوسی جیویں سیٹی ویندی اندر۔ کیا بات ہے۔ ہاں، ذرا چھوٹا کرو۔ اچھا۔ ہاں جی۔ اچھا ماجد بھائی، تہاڈی ایہہ خوبصورت ڈاڑھی اور انہاں والاں دا کیا کمال ہے؟ اے بس میرا سٹائل ہے، شروع توں لوکاں نے پسند کیتے، رکھ دتے بس۔ ماجد بھائی، تہاڈی پسندیدہ گلوکار کیہڑے نے؟ ہائے، پسندیدہ گلوکار ڈھیر سارے ہن۔ لالا عطاء اللہ میرا پسندیدہ اداکار ہے، اللہ جنت دی جا ڈیوے۔ شفاء اللہ روکڑی، کیا بات ہے، اللہ سئیں نے انہاں کوں گھن گھدے، اللہ دی مرضی۔ میں بلکہ انہاں دے گھر آلیاں نال، اوندے بیٹے نال بڑا افسوس کرینا کہ اللہ انہاں کوں جنت الفردوس جا عطا فرماوے تے انہاں دے گھر آلیاں کوں صبر و جمیل عطا فرماوے۔ لالے عطاء اللہ نیازی توں بعد اگر کہیں گلوکار کوں شہرت ملی ہے تاں او شفاء اللہ روکڑی صاحب ہن، اللہ انہاں کوں جنت الفردوس جا عطا فرماوے۔ ماشاءاللہ، بالکل جی، ساڈے سرائیکی خطے دا بڑا وڈا نام ہے شفاء اللہ روکڑی صاحب۔ جی ہاں جی۔ اللہ رب العزت انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے اور انہاں دے لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ اچھا ماجد بھائی، ایہہ ڈسیسو کہ ہک دور ہوندا ہے کہ تھیٹر دے وچ فیملیاں آندیاں ہن۔ جی ہاں۔ ہن فیملی نہیں آندی، ایندی کیا وجہ؟ ٹائمنگ ٹھیک کر گھنن، فیملیاں وی آون لگ ویسن، ڈرامے تاں اچھے تھیندن، فیملی ڈرامہ وی تھیندے۔ 11:30 وجے کون گھن تے آوے اپنی فیملیاں کوں؟ سویرے بالاں نے سکول ونجنے، ہزار کم کر تے لوگ دفتر وچ، ٹائمنگ گھٹ کر گھنن، فیملی آون لگ ویسی۔ اچھا آرٹسٹ بنن واسطے اج کل ساڈے ماشاءاللہ نوجوان بڑے سارے فنکار کم کریندے پن۔ انہاں نوجوان فنکاراں کوں تساں کیا پیغام ڈیسو؟ ساکوں ڈیکھن، ساکوں پک کرن، ساکوں سمجھن، وڈیاں دی، سینئر فنکاراں دی خدمت کرن۔ زیادہ تر بندہ ڈیکھن نال ایکٹر بندے۔ کیونکہ ہک درزی دی دکان تے وی بال کوں بلہاؤ نا، او کم سے کم 5 سال بعد سوٹ سیندے۔ ایویں نا، ڈٹھی رکھدے، ڈٹھی رکھدے، ڈٹھی رکھدے، آخر او سوٹ او خود سیون لگ ویندے۔ ایویں ڈیکھن نال، پک کرن نال، ایہہ کہ تھوڑا بندے ٹیلنٹ وی ہووے، کہ اوندے تھوڑے کرنٹ وی ہوون۔ تے او تاں عام بندے دا پتہ لگ ویندے بھئی ایندے چ کرنٹ ہن یا کائنی۔ کرنٹ ہن تاں کرے، جے تاں ریڑھی لاوے گھر ونجے۔ ریڑھی لاوے گھر ونجے۔ ہاں۔ اچھا، تہاکوں کتنا کُ عرصہ لگا اپنے آپ کوں منواون واسطے؟ منہ چھوٹا کروا، اللہ دی قسم، بے دفعہ آویں نہیں، میں زیرو تے بلا پالی کار تے نہ ہووے۔ ہاں جی۔ ناظرین، پریشان نہیں تھیونا، اے میرے نال ڈھیر ساری محبت کریندے نے اور ڈھیر ڈینہاں بعد اساں ملے، اپنی کاوڑ کھڑے کڈھیندے نے۔ ہاں جی، جی۔ میں آہدا پیا وی کہ جیویں کہ مقصد تہاکوں اپنا نام منواون دی خاطر آخر صاف جی گل ہے، سٹرگل کرنی پئی ہوسی، کافی سارا عرصہ لگا ہوسی۔ تہاڈا پہلا کیہڑا ایسا ڈرامہ ہے جس تے تساں کلک تھئے اور اج تو سرائیکی وسیب کیا پورے پاکستان دے لوگاں دے دل وچ جگہ بنا دی؟ میرا پہلا ڈرامہ ہی ڈولی سجا کے رکھنا، آہا، بڑا اچھا، اوندے وچ میں ولن the role کیتا، ٹکا تے کیتا۔ بس ہوندے توں بعد ول سٹیج چل سو چل، چل سو چل، بس ول تھیٹر ہے تے اساں ہیں تے عوام ہے۔ ماجد بھائی، سرائیکی وسیب وچ تہاڈا پسندیدہ ڈائریکٹر کیہڑا ہے؟ ہاں، اے بڑا امتحان وچ پا دتے وے۔ جیہڑا اچھا کم کرے۔ زوار بلوچ صاحب ماشاءاللہ بڑے اچھے ڈائریکٹر ہن، یوسف کامران صاحب بڑے اچھے ڈائریکٹر، اعجاز چندا بڑا اچھا ڈائریکٹر ہے۔ سارے ہی بہوں اچھا کم کریندے پن تے مزیدار کم کریندے۔ جیہڑا اچھا ڈرامہ کر گھندے، اوہ اچھا ڈائریکٹر ہے۔ تہاڈا کوئی ایسا ذاتی جملہ ہووے جیندے تے تساں خود کھلدے ہو؟ پھیتی پھیتی کر ڈیسوں، اے ذاتی جملہ ہے میرا۔ کیا بات ہے، بہت خوب۔ ناظرین، ساڈے نال ساڈے سرائیکی وسیب دا خوبصورت آرٹسٹ، کنگ کامیڈین، جناب ہاسیاں دی پنڈ ماجد مون صاحب ساڈے نال موجود ہن۔ بس ہن چند ہی لمحات ساڈے پروگرام دے رہ گئے ہن۔ انہاں نال بڑے مٹھے مٹھے پیارے پیارے سوالات کریندے پئے ہیں، انہاں نال گال مہاڑ کریندے پئے ہیں اور انہاں دی زندگی دا سفر انہاں کول پچھدے پئے ہیں۔ اچھا ماجد بھائی، تہاڈے مطلب جیہڑے گھر دا ماحول ہے، جیویں کہ ماشاءاللہ تساں ڈرامے چ کم کریندے وے تے ساری بھابھی کوں کوئی اعتراض تاں کائنی؟ کہیں کوں کوئی اعتراض کائنی، کہیں کوں نہ کہ جو مرضی کرو، اساں کوں خوشحال رکھو۔ گھر والے خوشحال ہن، ہر چیز اوکے، انہاں کوں کیا پریشانی ہو؟ یعنی بالاں کوں روٹی ٹائم تے ملنی چاہیے۔ ہر چیز اوکے، ہر چیز اوکے۔ ماشاءاللہ۔ اچھا ماجد بھائی، میں ہن ایہہ وی تہاڈے واسطے بڑا مشکل جیہا سوال ہوسی یقیناً، کیونکہ تساں میرے کوں پتہ ڈنڈی کھڑے مریندے وے۔ کوئی ایسا آرٹسٹ موجودہ ایں ٹائم ہے سرائیکی وسیب وچ جیندے توں تساں متاثر ہوندے ہو؟ ہاں، سارے اچھے فنکار ہیں۔ Very good. اچھا، ہن ساڈے ناظرین کوں تساں کیا پیغام ڈیسو، کیونکہ ساڈے پروگرام دا ویلا بالکل ختم تھیندا پئے۔ اور میں ناظرین، میری گل سن، منہ چھوٹا کروا، کئی ویلے میں ڈر وینداں ڈیکھ تے۔ ناظرین کوں ایہہ محبتاں ونڈیندے رہو، غریب دا خیال کرنی، غریب نال محبت کرنی ہے۔ سوری، ذرا ڈرامہ کر کر تے گلا خراب تھیا پئے۔ جتنا تھی سکے غریب دا دل نہیں تروڑنا، غریب نال محبت کرنی ہے۔ میں آہداں غریب دے پیراں دے وچ وچھ وینے، لیکن غریب دا دل نہیں تروڑنا۔ جتنا تھی سکے اپنے محلے نال، انسانیت نال پیار کرو، ایہو سب کجھ ہے۔ اتھے ہی جنت ہے، اتھے ہی ہر شے۔ انسانیت نال پیار کریسو، تہاکوں ہی دنیا دی جنت مل ونجے۔ Very good, very good. بس ایہہ ہے۔ بہت مہربانی ماجد بھائی، تساں ساکوں اپنے قیمتی وقت چوں ٹائم ڈتا۔ ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور پروگرام وسیب دے رنگ۔ اور اج ساڈے نال جیہڑا رنگ موجود ہائی، اج جیہڑا گلاب دا پھل موجود ہائی، اج جیہڑا ساڈے سرائیکی وسیب the artist موجود ہائی، یقیناً انہاں دیاں گالیاں تہاکوں بڑیاں پیاریاں لگیاں ہوسن، اچھیاں لگیاں ہوسن۔ اور جیویں کہ میں تہاکوں ہر پروگرام دے وچ آہدا رہنا کہ اپنے کمنٹس ضرور لکھسو کہ اج دا مہمان کیسا لگا ہے، اج دا پروگرام کیسا لگا ہے۔ ویندے ویندے میاں محمد صاحب دا اک شعر کہ دنیا اتے رکھ فقیرا ایسا بہن کھلون۔ واہ واہ۔ دنیا اتے رکھ فقیرا ایسا بہن کھلون، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ واہ۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ چلتے چلتے، پاکستان زندہ باد، پاک فوج زندہ باد، فلودے۔